حق دو تحریک بلوچستان ءِ چیردستی ءَ مرچی ادا تربت ءَ ڈپٹی کمشنر ءِ کارگس ءِ دیما ادا نندانک جنگ بوتا، زہرشانی درشان کنگا۔ حق دو تحریک ءِ راہشون تران کنگا، آ گوشگا کہ مئے لوٹانی سرا سرجمی ءَ عمل درآمد نہ بوگا ایں، پمیشکا مرچی ما ادا اتکگیں نندانک جتا کہ ہما جیڑہ کہ بارڈر ٹریڈ ءِ حوالہ کہ ہما جیڑہ کہ گوں ضلع کیچ ءِ ضلعی انتظامیہ گوں بندوکاں، آیانی سرا ہم شریں وڑے عمل نہ بوگا ایں۔ او ضلعی انتظامیہ گوں وھد وھد ءَ گوں ملاقات بوتا، گپ و تران بوتا، بلے ما دلجم نہ ایں کہ آیانی سرا سرجمی عمل بیتیں، پمیشکا ما ادا نندانک جتا۔ او اے نندانک حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ سروکی ءَ برجاہ ایں۔ ما حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ جست کناں کہ آ اے بارہ ءَ چی گوشے۔ ما ہمے واسطہ دھرنا دئیگا ایں کہ گوستگیں 6 ماہ ءَ مئے حق دو تحریک کہ چلگا ایں بلوچستان ءَ مکران ءَ، ما بارڈر ءِ کہ کاروبار ایں، اے حوالہ ءَ مئے 16 دسمبر ءَ 32 روچ ءَ ما دھرنا دات، مئے گوما صوبائی حکومت ءَ یک معاہدہ کو، کراسنگ پوائنٹ پچ کنگ ءِ، شناختی کارڈ ءِ ذریعہ کار کنگ ءِ، اے چیک پوسٹانی خاتمہ ءِ مئے گوما تحریری معاہدہ کنگ بیت۔ بلے تا حال استیں، تا حال آ مئے کراسنگ پوائنٹ پچ نہ، شناختی کارڈ سرا کاروبار نہ، چیک پوسٹ تا حال وتی حالت ءَ موجود ایں۔ ایف سی ءِ رویہ، ایف سی ءِ گنڈہ گردی انگا تا حال جاری ایں۔ ہمے واسطہ ما مجبور بیتگیں کہ دوبارہ ما احتجاج بکنیں، دھرنا بدیں، سڑکانی سرا بیائیں۔ نہ ما مطمئن بئیں، ما وتی سنگتاں گوں مشاورت ءِ گوما، طویل ہوں بیت کن، غیر معینہ مدت ہوں بیت کن، ایشی سرا ما مشاورہ کنیں۔ جب تک مئے ڈیمانڈ پورا نہ باں، مئے سنگت متفقہ فیصلہ نہ کناں، مئے دھرنا جاری۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ہمے گپ ءَ گوشگا ایں کہ ضلع کیچ ءِ کہ سے چار کراسنگ پوائنٹ آں، ایشانی سرا آرمی چیف ءَ وزیر اعلیٰ جار جتا، بلے تنی وھدی ایشانی سرا اے پچ کنگ بوگا نیاں۔ گڑا اے ردا وھدے کہ ڈپٹی کمشنر ما جست کتا، آ گوشگا ایں کہ چونکہ اے معاملہ دو ملکی نیامی جیڑے، پمیشکا ما ایرانی حکام ءَ نمدی لکھتا، تنی وھدی آیانی نیمگ ءَ شریں ریسپانس رسگا نہ ایں۔ اگاں ایرانی حکام مارا اجازت دینت، گڑا ما اے کہ کراسنگ پوائنٹ کہ استاں، ایشاں بھی لس مھلوک ءِ واستہ ما پچ کنیں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔